حضرت عبدالله را میگد یک کسی پرسید، بچه حضرت عمر، ای عبدالله، گفت چرا که انسان وقتی که در حالت نجاست می نشیند با پایان خود نظر میکند؟ میگد عبدالله به جانب او گفت ای مرد، گفت این فرشته ای هست که تو را امر میکند، تو را مجبور میسازد که بر همون نجاست خود نگاه کن، زیرا که بفهم که دنیا همین است. این دنیایی هست که تو برای این بخیلی میکنی، آن چیزی از تو میغلطد همه این مال دنیاست، همین از دنیا گفتن. در اصل ابو هریره میگوید وقتی آمدم رسول اکرم آیت میخوان، الهاکم التکاثر، این آیت میگه میخوان و بعد اون چی گفت؟ گفت یقول ابن آدم مالی مالی. رسول اکرم گفت فرزند آدم میگوید مال من مال من، فقط و فقط میگد حرکتش، خیستنش، نشستنش همش مال من است، مال من مال من صدا میکند. لکن رسول الله گفتند آیا به شما خبر بتم که مال شما چی هست؟ کدام چیز مال شما هست؟ бародаро، инами ҷои аккаунт мемонам. Проверка мигрант. Нафарое ки дар Москваен, мехоҳем ки проверка регистрация кунем, проверка запрет кунем, проверка патент кунем, проверка штраф кунем, инами проверка мигрант да муроҷиат кунем. Кори шуморо 100 фоиза буд мекуна. Ҳамин қасол дар ҳамин соҳа кор кардеста, ягон кас шикоят кардӣ нест. Кадои мо бо айнои ма иҷа чақчақ мекунад, сухан мекунад, скидкои хичонамӣ доранд. Худо нигаҳбонтон. Инамҷа муроҷиат. Дорухонаи Шифофармо доруҳои табииро ба шумо пешниҳод мекунад. Самюн Ван барои шахсоне ки хароб ҳастанд ва мехоҳанд вазн гиранд. М плюс Эпимедиум барои боқувват шудан, хуб кардани гардиши хун, барои тӯлонӣ кардани ҳамхобагӣ. Мас Пигменто барои касалиҳои псориаз ва сафедшавии пӯст. Биндокс барои резонидани кирмҳои меъда ва рӯда. Миноксидил барои баровардани риш ва мӯи сар. Крем Френк барои дароз намудани муҳлати ҳамхобагӣ. Масла Хилбы барои резонидани сангҳои гурда ва табобати он. Фатзорб барои кам кардани вазни зиёдатӣ. Ассалому алайкум, дӯстони азиз! Оё шумо барои гузаштан аз сарҳад душворӣ мекашед? Муҳлати ҳуҷҷатҳоятон ба охир расидааст? Пас ман барои шумо хизматрасонии ширкати Нурмуҳаммадро пешниҳод мекунам. Бо мошинҳои наву замонавӣ, бо бовариву эътимоди комил, тавассути ронандагони марду зан шуморо аз манзили истиқоматиятон то хати сарҳад бурда, барои убури марз мусоидат менамоянд. Ёдовар мешавем, ки агар шумо аз номи шабакаи Ҳоҷи Мирзо муроҷиат намоед, бароятон тахфиф ироа карда мешавад. Рақамҳо барои тамос: +7 926 319 59 61. Расули акрам ривоят мекунад, мегӯяд: инна мимма ахофу алайкум мин баъди, чизе ҳаст ки бар умматам тарсанда ҳаст, метарсам аз як чизе ки болои шумо меояд. Пайғамбари Худо гуфтанд: чӣ ҳаст? Ма юфтаҳу алайкум мин заҳрати дунё ва зинатиҳо. Метарсам, гуфт пайғамбари Худо, ки баъд аз сари ман ин зеби дунё, ин зинати дунё болои шумо ҳуҷум мекунад ва коре мекунад ки муҳаббати худша дар дили шумо ҷо мекунад. Вақти муҳаббати дунё дар дили шумо ҷо шид, моли дунёро ки дар дили шумо муҳаббаташ ки ҷо шид, шумо дигар бар он ишқи асосӣ ҳеҷ гоҳ дигар расида наметавонед. Имрӯз ҳамин дунё ҳаст, имрӯз ҳамин мол аст ки бисёри бандагони Худо را دیگر از عبادتهای فرضی الهی من کردگی است. هست برادرایی که وقتی که ساعتی عبادت خداوند میآید، کار دنیا را ترک میکنند، زیرا خدا بر اینا ندا میکند. امروز هم ندای مهنت است، هم ندای کسب کار دنیایی است و هم ندای الهی به سوی شما هست. یا ایها الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعه فاسعوا الى ذکر الله وذروا البیع. خدا میگوید وقتی ندا روزی جمعه کی شد، خدای شما به شما ندا میکند، کار دنیایی را ترک کنین و و ذروا البیع، خرید و فروش ترکش کنین. فاسعوا الی ذکر الله، شما به سوی ذکر خدا بیایین. ذالکم خیر لکم ان کنتم تعلمون. اگر شما میدانسته باشید، اگر شما عاقل خردمند باشین، این برای شما بهتر است. حضرت عبدالله را میگد یک کسی پرسید، بچه حضرت عمر، ای عبدالله، گفت چرا که انسان وقتی که در حالت نجاست می نشیند به پایان خود نظر میکند؟ میگد عبدالله به جانب او گفت ای مرد، گفت این فرشته ای هست که تو را امر میکند، تو را مجبور میسازد که بر همون نجاست خود نگاه کن، زیرا که بفهم که دنیا نمین است. این دنیایی هست که تو برای این بخیلی میکنی، آن چیزی از تو میغلطد همه این مال دنیاست، همین از دنیا گفتن. در اصل ابو هریره میگوید وقتی آمدم رسول اکرم آیت میخوان، الهاکم التکاثر، این آیت میگه میخوان و بعد اون چی گفت؟ گفت یقول ابن آدم مالی مالی. رسول اکرم گفت فرزند آدم میگوید مال من مال من، فقط و فقط میگد حرکتش، خیستنش، نشستنش همش مال من است، مال من مال من صدا میکند. لکن رسول الله گفتند آیا به شما خبر بتم که مال شما چه هست؟ کدام چیز مال شما هست؟ او تصدقت فامضیت، او اکلت فافنیت، او لبست فابلیت. رسول الله گفت مالی که شما دارین صدقش میکنین، از دست شما ناپدید میشود، میخورینش تا فنا میشود، اینم نابود میشود. آن چیزی که میپوشین کونه میشود، این از مال شما. جمعه پیشین در باب یکی از صاحبان مذهب که با تکلیف شما بود که این ابو حنیفه بود کمی حکایت کرده بودیم تا جای رسیدیم که البته حضرت پدرشان با آن زنی که در تقدیر اونها الهی خداوند کشیده بود باید به نکاح میکردن، میگرفتن. و مادامی که اینجا سوالهای خیلی زیاد پیش ماست خواستیم که این سوالها را بر شما جواب میگیم. بعدا انشاءالله خدا خواسته باشد جمعه دیگر دوام آن قصه ای که ابو حنیفه چگونه به دنیا آمد و چگونه صاحب مذهب شدند و چگونه چی مقدار حدیث از خود کردند و چی قدر مسئله را در چندین مسئله، چندین هزار مسئله اجتهاد کردند، انشاءالله به سمع شما میرسونیم. الحال میخواهم که وقتی بسیار دیگر نگیریم، سوالهایی که زیاد آمدگی از جواب اینها را به شما میرسانم. بسم الله الرحمن الرحیم. داملای محترم، به سوال من جواب دهید. کسانی که نماز فرض است نمیخوانند، ختم قرآن کردن حقوق دارند؟ یعنی کسی که نماز نمیخواند لیکن در ختمهایی که قرآن ختم قرآن میکنیم، آیا در آنها اشتراک کردن اینها جایز است یا نه؟ ترمذی میگوید لا يرون شيئا من الاعمال ترکه کفر من الاعمال الصلاة. لا يرون اصحاب النبی صلی الله علیه وسلم. صحابه های پیغمبر خدا در ترک هیچ چیز میگوید آدم کافر نمیگفتند، مگر در ترک نماز آدم کافر میگفتند. اصحاب پیغمبر خدا همگی اتفاق بر این بودند که کسی که اگر نماز نمیخواند او را حکم به کفر میدادند. ما در باب نماز به فکر صحبت ها داشتیم، لکن آدمی که نماز نمیخواند ҳолон ки барои қапидани Қуръон ҷоиз нест, барои чӣ гуна мисол хатми Қуръон мекунад? Як саволи аҷибе ҳаст, мисле ки як замоне мардум аз Ҳиндустон барои зиёрати ҳазрати Амирҷон омада буданд, мавлавиҳои калон омада буданд. Вақте мо назди онҳо рафтем, онҳо бо забони арабӣ суҳбат мекарданд. Вақте инҷа бародаро саволшон карданд, ки моҳи Рамазон буд, гуфтанд як қисми мардуми мо рӯза мегирад, лекин намоз намехонад, оё рӯзаи онҳо дуруст аст? Онҳо ҳайрат намонданд, ки нахоҳ одами бенамоз рӯза бигирад. Ҳол рӯза барои одами мусалмон аст, одаме ки намоз нахонад рӯза барои чӣ фоида дорад? Аз ин хотир одаме ки намоз надорад, ӯ чӣ гуна хатми Қуръон мекунад? Дар пораи 29 аз Қуръон, валлоҳу аълам, сураи Қалам аст: ма салакакум фи сақар қолу лам наку мин алмусаллин. Ҷаннатиҳо аз дӯзахиҳо мепурсидаанд: эй мардуми дӯзахӣ, оё чаро шумо дӯзахӣ шудед? Онҳо чӣ мегуфтаанд? Лам наку мин алмусаллин. Мо дар дунё аз ҷумлаи намозхонҳо набудем. Мо ба сабаби оне ки намоз надоштем, ибодати худоро ки намекардем, имрӯз вориди дӯзах шудем. Ино албатта дар дунё ҳам рӯсиё ҳастанд, дар охират ҳам дӯзах ҳам ҷои ино ҳаст. Касе ки намоз намехонад, касе намоз намехонад мегӯяд мусалмон ҳастам, мисли ҳамоне ҳаст ки дар тамоми фаҳшу фаҳшо ҳозир аст, мегӯяд дили ман тоза аст. Барои одами бенамоз ҳеҷ ҳоҷат нест дар хатми Қуръон нишастан, балки ҳаракат кунад ки аз дунё бо намоз бигзарад. Ассалому алайкум бобои домло, аз шумо илтимос саволҳои моро ҷавоб гардонед. Савол: ман мурға нон додам, гуфтанд убол аст. Оё нонам як неъмати илоҳӣ аст? Эҳтиром кардани ҳар як неъмати илоҳиам барои мо ва шумо зарур аст. Ҳар неъматеро ки мо ва шумо мехӯрем, хо нон аст, хо аз кадом навъи хӯрдание ки набошад, албатта неъмати илоҳӣ ки шуд, ӯро бояд ки мо ва шумо чикор кунем? Шукру сипос кунем, аз ҷониби Худованд бидонем ва ба эҳтироми онҳо бирасем. Лекин нон додани мисол дар мурғ мумкин ки сабабаш ҳамин бошад, ки мурғ ки мисол ҷонваре ҳаст ки ҳамон нона ҳар тараф мепартояд ва тит мекунад, мумкин аз ҳамин хотир албатта гуфта бошанд убол аст. Лекин мо ва шумо гова метиҳем, сага метиҳем, убол нест. Мисол дар мурғ додан чӣ ҷои убол аст? Модоме аз мо ва шумо зиётӣ бошад, модоме ки мисол ӯро хӯрда ки нашавад, додани дар мурғ аст, дар саг аст, дар гов аст, ҳеҷ уболӣ ҳам надорад. Охир чӣ убол аст? Ассалому алайкум домлои муҳтарам, оё сир ё пиёзро хӯрӣ ба масҷид омадан ҷоиз аст ё не? Пайғамбари Худо саллаллоҳу алайҳи васаллам бар мо ва шумо мегӯяд: ман акала албасла ваthум валкуррас, ҳар касе ки агар сир мехӯрад ё пиёз мехӯрад ё мисли ҳаминҳо ягон чизҳое ки бӯйҳои нохуб дорад, мисли пудина аст, мисли турб аст, ино чизҳое ҳастанд ки бӯйнок ҳастанд. Расули акрам чӣ гуфтанд? Фала яқрабанна масҷидана, бар масҷиди мо наздик нашаванд. Барои чӣ? Фаинна алмалаика татаазза мимма ятаазза ибну одама, зеро ин ки малоикаҳои Худованд озор меёбанд аз он чизе ки фарзанди одамам озор биёбад. Мисол вақте ки дар паҳлӯи мо касе нишинад ки агар сир хӯрда бошад ё пиёз, вуҷуди ӯ албатта бӯй мекунад. Вақте ки бӯй кард, одами дар паҳлӯш нишастагӣ албатта озор меёбад. Яъне модоме ки фарзанди одам ки аз бӯи одам озор ёфт, малоикаҳои Худо ба тариқи авло аз он озор меёбанд. Аз ин хотир пайғамбари Худо гуфтанд ба масҷиди мо наздик нашавад касе ки агар ин чизҳои бӯйнока мехӯранд. Ино ҳалол ҳастанд, ҳаром нестанд, лекин вақти муайян доранд. Пеш аз омадани масҷид шумо инҳоро нахӯред. Дар асоси ин дар Юсуф Қарзовӣ ҳам чандин масъалаҳои дигарро истинбот карданд. حتی که مثال در روز جمعه وقتی ما و شما میاییم، در این هم حدیث پیغمبر خداست، باید که وجود ما و شما پاکیزه باشد، باید که بدنهای ما و شما شسته باشد، لباسهای پاکیزه را پوشیم، بهترین لباسی که داریم همون برای روز جمعه پوشیم و خوشبویی داشته باشیم، خوشبویی استفاده کنیم تا که در پهلوی ما بودگی برادرها از چیکار کنند؟ از بوی ما و شما راحت کنند. همه حالت در نماز و بیرون از نماز پاکیزگی برای همه ما و شما شرط است. السلام علیکم داملای عزیز. سگ بلوچک میکشد، چی خاصیت دارد؟ آدمان میگویند که خاصیت بیزیب دارد. خواهش میکنم که به ما فهمونید. راستی بار در حدیث ها دیدیم که وقتی اگر خر هنگس میزند، پیغمبر خدا گفتند که شما لا حول ولا قوت الا بالله العلی العظیم بگویید و سوی خدای خود پناه طلب کنید، زیرا که خر شیطان دیده آواز میزند. لیکن در بلوچوکی سگ راستی بار من ندیدم چیزی در حدیث و فکر میکنم که خاصیت بیزیب داشتن شما هم قدر بفهمین که خداوند در قرآن میگوید و ما اصاب من مصیبت الا باذن الله. هر مصیبت، هر خاصیتی بد است، بیزیب است، خوب است، به سر شما میآید، همه از جانب الهی میآید. فقط و فقط هر چیزی که میبینید شما از خدا ببینید. کل شیء بالقدر، همه چیز به تقدیر الهی است. سگ بلوچک میکشد و ما و شما باز یک دیگر یک عادت دیگر هم داریم که اگر بوم از چیزی هست بالای خانه کدام ما و شما نشیند، میگفتیم چغز است، میگفتیم که از این خانه کسی هلاک میشود. خب یا اینکه حتی چنان یک عقیده های پوسیدگی داشتیم که حتی چهارمغزی که از خانه بلند میشید میگفتیم صاحب خانه را هلاک میکند. باور که همین چیزا در یاد ما هستند و حتی آدمی را در یاد داریم که همون چهارمغز کلان بریدن برای که صاحب خانه را چکار میکند؟ هلاک میکرد است. اینا در شما باور نکنید. امروز همین عقیده ها در وجود ما و شما جا گرفته است. اینا همه شرکی به خدا هستند. حتی بین ما و شما در نزد دروازه ها ما نل کشال میکنیم، خرسندی در خانه میارند. از کجا خرسندی به خانه میارند؟ از دست یک آهن چی میآید آخر؟ یا در دست مثال کودکاتون، در گاهوارهای کودکاتون، در بدنهای بعضی آدم کلان مورای چشمی را میبینی، از چشم نگاه میکنند. اونا قدرت ندارن آخر. شما با اینا دیگر فریفته نشین. شما یگانه فقط از خداوند ببینین. هر ضرر زیانی که میآید فقط همون ذات میآرد. این مورای چشمی چی از خودش آخر؟ با بعضی ملا شرم را کردم را چی آیتی میخواند میتد که برده در خانه کشال کن، البته از چشم شما را نگاه میدارد. از چشم شما را آیت های قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس بخوانید، آیت الکرسی بخوانید، در وجود خود چکار کنید؟ دم کنید، ان شاء الله از کل آفت‌ها شما را اینا نگاه میکنند. آیت قرآن شفا است. به اینا هیچ وقت باور نکنید. در خانه یک برادر رفتیم، یک خار کلان بود، یک خار کلانی هست که امتا دروازه همون بر بالا در کشا کردگی، این خرسندی میارد برای خانه. وقتی که خرسندی که بیارد، شما سوره اخلاص، سوره فاتحه میخونین، ایاک نعبد و ایاک نستعین. پس شما ای چی هستین؟ ای پروردگارا، فقط من تو را بندگی میکنم و فقط از تو مدد طلب میکنم. مادام این آیت شما میخونین، پس وقتی که نعله، خاره، مورای چشمی است، اینا را وقتی شما برای مثال حمایه خودتون استفاده میکنین، در کجا دیگر بندگی میشود؟ به اینا دیگر فریفته نشین، به اینا داده نشین. اینا از اسلام نیستند. السلام علیکم داملای عزیز. میگویند که اگر دندان طلا کنی باید پیشکی طهارت سازی، یگان ضرر ندارد، درست است یا نه؟ دندان طلا را برای دندان طلا ماندن طهارت پیش و پس شرط نیست. اگر ضرورت باشد، اگر ضرورت باشد جایز است. اگر ضرورت باشد جایز است، لیکن اگر برای زیب زینت باشد قطعیا حرام است. Агар барои зинат кунен, ҳамин дандонҳои солиме ки дорен, ҳаминҳоро мисол арра кунен, майда кунен, дандон кунен, ин 100% ҳаром аст. Ҳатто дар ибодатҳои шумо чи аст? Кароҳият пайдо мекунад. Лекин агар зарурат бошад, боке надорад. Барои ин таҳорати пешу пас ҳеҷ лозим нест дигар. Домлаи азиз, падар ва модари ман ҷудо шуданд. Мо бо падарам ҳастем. Ӯ намехоҳад ки мо бо модарам вохӯрӣ кунем. Мегӯяд ки агар вохӯрӣ кунед, оқ мекунам. Мо бо модарам вохӯрӣ кардем, ӯ фаҳмид. Моро ба хона роҳ намедиҳад. Чӣ кор кунем? Акун оқе ки ӯ падар мекунад, оқ ҳам сурат дорад. Дар ҳар як сурате ки фарзанд ман тура оқид мекунам, оқ намешавад бача. Ту пеши модарат нара, ӯ модаре ки ӯра зоид аст, модаре ки аз падар чандин баробар ҳаққаш баланд аст, чаро пеши ӯ наравад? Расули акрам вақти наздаш омадан гуфтанд ба кӣ хизмат кунем? Расулуллоҳ чӣ гуфтанд? Уммака, уммака, сумма уммака, сумма абака. Чаро се бор пайғамбари худо номи модар, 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 баъд падар? Чаро пеши модар наравад? Фарзандаш аст, ҳақ дорад ки пеш фарзанд меравад, пеш модараш меравад, рафта зиёрат мекунад. Агарчи оқчам ки кунӣ, оқ намешавад. Оқ ту барои он ки фарзандат намоз нахонад, оқш ки мисол дар роҳи худо набошад. Ин чи аст ки ҳар як кореда ки ислом ба ӯ ҷонибдор бошад ва ту зидди ӯ буброи бо оқ кунӣ, ин оқ ту оқ надорад, чӣ маъне ҳам надорад. Ассалому алайкум домлои азиз. Мо як гурӯҳ толиб илмон ҳамин шаҳр аз шумо хоҳиш мекунем ки ба ин саволи мо ҷавоби саҳеҳ гардонед. Баъзе одамҳое ёфт шуданд ки мавлуди набиро бидъат меҳисобанд. Шумо чӣ мегӯед? Саволи дуюм, баъди қироати ягон ояте аз Қуръон садақаллоҳул азим гуфта мешавад. Инро ҳам бидъат мегӯям. Ба ин чӣ мегӯед? Садақаллоҳул азим гуфтан чӣ ҷои бидъат охир? Баъди оята хондан ҳамон инсоне ки бидъат мегӯяд, худи ҳамин садақаллоҳул азима медонад ки чӣ маъне дорад. Ояте вақте мо шумо мехонем, мисли ки ина ман хондам оят, ва ма асаба мин мусибатин илла биизниллаҳ, садақаллоҳул азим. Ҳеҷ мусибате ба сари фарзанди одам намеояд магар ки иҷозати илоҳӣ набошад. Садақаллоҳул азим. Рост гуфт аз худои бузург. Чӣ ҷои бидъат аст? Ҳеҷ ҷои бидъатӣ надорад. Рост гуфт аст. Ё садақа расулуллоҳи саллаллоҳу алайҳи васаллам мегӯем. Я ҳадиса гуфтем, рост гуфт аз пайғамбари худо. Ин ҷои бидъат надорад. Лекин дар масъалаи мавлуд бидъат буданаш, агарчи дар замони пайғамбари худо набуданд, дар замони асҳобам ки набуд, лекин имрӯз барои мо бениҳоят зарур аст. Агар холӣ аз мункарот бошад, холӣ аз базму бозӣ ва холӣ аз он ҳаром кардаҳои худо бошад мавлуд, ин боке надорад охир. Расули акрам вақте суила расулуллоҳ саллаллоҳу алайҳи васаллам, вақте аз пайғамбари худо чӣ пурсиданд? Мал имон, имон чист? Расулуллоҳ чӣ гуфтанд? Тутъиму таом. Гуфтанд пайғамбари худо ки додани таом аст. Ай ислом хайр, кадом ислом беҳтарин аст? Боз расулуллоҳ чӣ гуфтанд? Итъому таом. Боз додани таом аст. Пайғамбари худо имон ва ислом ба додани таом ҳам чӣ карданд? Ҳавола карданд. Ҳолон ки мавлуди набӣ додани таом аст ва шунидани амри маъруф ва наҳй аз мункар аст. Чӣ ҷои мисол дигар номашрӯӣ дорад? Боке надорад, балки фазл аст имрӯз. Имрӯз хуш ба ҳоли ӯ бародарое ки мисол як мавъизаро ташкил мекунанд ва олиморо даъват мекунанд, ба гӯши мардум сухани худо ва пайғамбарро мерасонанд. Ин ҷои бидъат аст оё? Бидъат на ӯ тӯёе ҳастае ки ҳеҷ маъне надоранд. Ана бидъат аст. Тӯйҳое ки апа ва хоҳар ва очад як ҷо рақс бозӣ мекунанд, ана бидъат аст. Ин ҳаром аст, бидъат ҳам небуд. Мавлуд чӣ ҷои бидъатӣ дорад? Дар ҳолате ки сухани худо ба гӯши ҳамаи мардум мерасад. Имрӯз на телевизион дар дасти мост, на радио, на газет. Ҳамин як маъракаҳо баъзе сабаб мешавад, мо як мавъиза мекунем. Ҳамешам бидъат биброрем, чӣ кор мекунем баъд? Ассалому алайкум домлои азиз. Ба мо фаҳмонед ки одамҳое ҳастанд ки 5 вақт намозро бо ҷамоат мехонанд, лекин пива менӯшанд. Ислом инҳоро чӣ ҳукм мекунад? Мо дар бораи инҳо гап зада будем. Касоне ки арақ менӯшанд, شخصانی که مثال پیوه می نوشند، چیزی که نباشد مسکننده باشد، اینا حرام هستند. خداوند در قرآن میگوید انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون. خدای شما بر شما میگوید بدرستی این که عرق، قماربازی، فالبینی، بت پرستی، پیش هیکل رفتن، اینا رجسم، اینا پلید هستند. من عمل شیطان، عملهای شیطانی هستند. فاجتنبوه لعلکم تفلحون. اگر شما از این چیزها دوری بجویید از خدای خود نجات میابید. و عبادتهایی که شما در عبادت میکنین باز در برابرش حرام خوری میکنین. حدیثی از پیغمبر خدا یادم آمد که رسول پیغمبر خدا چی گفتن؟ اگر شما چنان نماز بخوانین حتی از خواندن نماز میانهای شما خم شود، چنان روزه بگیرین که حتی از روزه بسیار گرفتن شما مثل زیواری باریک شین، تاری زیواری باریک شین، خداوند از شما این نماز و این روزه را قبول نمیکند تا وقتی که شما پرهیز نداشته باشین. تا وقتی شما پرهیزکار از حرام کردهای خدا نداشته باشین، این نمازهای شما در نزد خدا قبول نمیشود. نماز میخواند زنا میکند، نماز میخواند عرق مینوشد، نماز میخواند موسیقی می نمازد، نماز میخواند رقص و بازی میکند. این چگونه نماز است آخه؟ نمازی که تو را از این کارها که من نکرد، این در نزد خدا نمازی تو نماز نمیشود. نماز همون نمازی هست که تو را از تمام جمعی کارهای بد راه میگیرد، منعت میکند. داملای عزیز، در هر محله ما یک آدم ختم خوجه را نادرست برآورده است. ختم درسته یا نه نادرست، همین رو بر ما فهمونید. ختم خوجه نه فرض نه واجب. خدا رحمت کند بابای ملا شریف در همین شهر شما زندگی میکرد، در ما هم استاد است. همه هم داملای ختم کرده بودن، همه هم داملا بودن. حضرت میگفتند که در بین همین مردم ما بجز خواندن تبارک همون هم یک عالم بخواند، دیگر هیچ ختم جایز نمیشود. زیرا این مردم مردم عامی است. این مردم سوره ها را خوب گذراندگی نیستند، سوره ها را خواندگی نیستند، میخوانند غلط است. از این خاطر بهترین شمین است که یک جوان است یا پیرانسال است، کسی نباشد، سوره قرآن گذراندگی باشد، آمده می تبارک بخواند، با 3 بار سوره اخلاص در حق ارواح همون بخشد، بس از کفایت کننده است. لیکن ما و شما وقتی ختم خوجه در دست میزنیم، باید که تمام اما آدمایی که ختم خوجه میکنن همان سوره های علم نشره و سوره اخلاص همونها را گذراندگی باشند و همونها را بدانند. بهترینش همین است که یک طالب علم، یک کسی باشد که همون سوره قرآن هم میدانستگی باشد، تبارک است، یاسین است، برده یک بار بخواند، بس از کفایت میکند. و باز یک راه خوبیش همین است که قریب برای ختم خوجه چند نفر آدم لازم است. امروز مردم بیچاره خشاق است. 6-7 نفری که میبریم مثال در همون پنجشنبگی است، با کدام خیر خدایی نباشد اشتراک کردن، همون صفی آدم کمتر باشد، هم سبکی بر همون خانه‌دار میشود، هم سوره قرآن درست خوانده میشود. این بهترین است. میبخشید داملای عزیز، همین سوال من در جواب گردانید. دجال چیست معنایش؟ که مرا یک بچه دجال میگوید. دجال این بسیار نامی بد است و دجال خودش کافر است. این یکی از نشانه های ساعت است، یعنی قیامت است که دجال میبراید، مردم را گمراه میکند. یک برادر دجال گفتن یا یگان لقب دیگر ماندن، خداوند در قرآن به شما خبر میدهد ولا تنابزوا بالالقاب بئس الاسم الفسوق بعد الایمان و من لم یتب فاولئک هم الظالمون. خدای شما به شما میگوید هر وقتایی که اگر یک برادر شما نمازخوان باشد، مؤمن باشد، مسلمان باشد، در او لقب نمانید، زیرا اینکه بئس الاسم الفسوق بعد الایمان. آدمی که ایماندار است، آدمی که از خدا میترسد، این بدترین نام است برای آدم ایماندار. وقتی او را تو دجال میگوی یا یگان لقب دیگر میمانی بر او. اگر شما میگد خداوند با همین گناه خود توبه نکنین، شما از گروه ظالمان هستید. یکدیگر را لقب نمانین، یکدیگر را نامش بگیرین، فریاد بزنین. السلام علیکم داملای محترم، ناخون دست و پای و موی سر را در تگ پای پرتافتن ممکن یا نه؟ بعضی آدمان نافهم میگویند که درست است. همین را میفهماندین التماس داملای عزیز. البته این چیزهایی هستند که از وجود آدم هر چیزی که جدا میشود، اینا را ما و شما زیر خاک کردنش سنت است. در زیر خاک بمانیم، از وی که در قد راه میپرتاییم، خواه ناخون است، خواه مثال موی سر است، خواه موی کدام جانبی که نباشد، اگر اینا را زیر خاک اگر ما و شما دفن کنیم این بهتر است از اینکه اینا ما و شما در قد راه میپرتاییم. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم داملای محترم. ما در محلمان مسجدی داریم که 5 وقت نماز را در آنجا میگذاریم. همه‌مان بچه های جوان هستیم، اما کلانسالهان یگان تاشون به مسجد نمیآیند. آنها میگویند که ملای شما کودکی بسیار را در مسجد جمع کرده است، گفته از ما جوانان نفرت میکنند. از شما داملای محترم خواهش داریم که نسبت این مسئله روشنی اندازید و حقیقتش را بر ما گویید که آنها حقا یا ما. باز یک ملای کلانسال در گذرمان هست که تماما به مسجد و نماز جماعت نمی آید، ولی در توی معرکه ها برآمده حافظی میکند. از شما خواهش داریم که نسبت این کردار این ملایمان به ما حقیقتش را فهمونید. بعضی آدمان میگویند که این خیل ملا را از عقیبش نماز خواندن درست نیست و در وقت مردنش زبان او را باز دارید که کلمه طیبه را نتواند گفته. این یگان حقیقت دارد یا نه؟ از شما خواهش داریم که ما را با پررگی فهمونید. با احترام یک گروه جوانان حقیقت جوی و مخلصان اشدی شما. خدای مهربان نگهبان شما باشد. در مسئله پیش در آمدن گفته بودیم که رسول اکرم گفته بودند 3 طایفه هست که لعنت خدا بر اونا هست، که یک تای اون کی بود؟ من اما قوم و هم له کارهون. یک کسی هست که ملا امامتی میکند در صورتی که مردم از او راضی نیست. مردم به چی گونه راضی نیست؟ مثل که کردارای ناخوب دارد. لکن چیکار کنیم که زمانه همچنان انسان آورده است، در منبر جا کرده است. اگر همچنان انسان اگر امامتی میکند یا ملاگی میکند یا واعظی میکند، البته لعنت خدا بر او میرسد. والاولا بالامامت اعلم بالسنة ثم الاقرا ثم الاورع. عباره های مختصر ما و شما چی میگوید؟ میگوید کسی حق امامتی دارد که اولا عالمی به سنت باشد، از مسئله و مسائل درکدار باشد، از حرام و حلال خداوند آگاه باشد، به سوی حرام کرده های خدا میل نداشته باشد، انسان یعنی پاکیزه باشد، پرهیز داشته باشد، اون کس حق امامتی دارد. لکن در حق اون جوانهایی که به مسجد می آیند، البته بسیاری کلانسالهایی هست که در این مسئله زید هستند. وقتی میبینند جوانهای خرد به مسجد می آیند نافار میشوند. حالا که پیغمبر خدا به ما و شما وصیت کردگی هستند که شما دستهای کودکاتان را گرفتن به مسجد برین تا که اونا آموخته شوند، تا که اونا انبوه مسلمانها را ببینند، تا که مثال دل و وجود اونها به یک ایمان و به مسجد عادت کنند. این یگان جای زلل ندارد. کودک در مسجد آمدن افتخار است. آخه برای چی منشان کنیم؟ برعکس ما و شما تیزک کنیم، برعکس ما و شما دل اونها را باز چکار کنیم؟ پرتر بسازیم، تبلیغ خوبشان کنیم تا که تمامشان آمده در مسجد بخوانند. و اون کلانسالهایی که به مسجد نمی آیند، خیلی اینا حالشان به خدای خودش، به خدای خودشان حواله، می آیند نمی آیند. کسی که البته می آید ثواب میگیرد. رسول اکرم میگد اذا رأیتم الرجل یعتاد المسجد فاشهدوا له بالایمان. وقتی شما میبینید که یک برادر در مسجد حرکت دارد، خواه برای ساختمانش است، خواه برای 5 وقت نمازی با جماعت است، شما گواه باشید که او کس ایماندار است. آدم ایماندار مسجد میآید.